میکوں کوجھا نہ کر، میکوں چھتا نہ کر۔ جیویں فضلا۔ میکوں کوجھا نہ کر، میکوں چھتا نہ کر، توں شعر سݨا۔ میکوں تاں نہیں ݙاندا، میں کہ سݨیندا پچھے۔ میکوں نہیں ݙاندا، ایہو سݨا تے کوں ݙاندا۔ میکوں تاں نہیں پتہ لڳے، نہیں یاد ہوندا۔ وے رات پنجویں تے جیرھا چا ڳیا ہاوی، او چاچا ہاوی یا ماما ہاوی۔ جیویں، جیویں۔ تے بندہ نہیں؟ نہیں آندا۔ اندے، اندے۔ سݨا یار۔ سݨا ہووے توں، ݙا دے ضرور۔ پہلے سارے پکائی ودا میں۔ او پکائی ودا تے دور آ ہݨ دی، چلو عمران خان دا دور ہے۔ عمران خان دا دور تک ݙوہڑے نہیں پکاوݨے دا۔ کشے۔ اچھا، نعت سݨا۔ جیلے ݙوہڑے نہیں آندے، نعت کیوں ݙا؟ نعت کیوں نہیں آندے؟ اے کون ہے آ ٻیٹھے پچھوں؟ ہیں؟ اے کون ہے؟ پتہ ہے؟ کون ہے؟ اے ایہو، ایہو۔ ایہو؟ ایہو، ایہو، توں وے؟ میں؟ ایݙے آ، ایݙے آ۔ صحیح۔ نہ، نہ۔ اور تے دا؟ مرے ویڈیو بݨا نہ ہوئے۔ ݙسدا میں۔ ہاں، ہݨ وݙا سارا تھی ڳئی۔ ٹاٹا کر۔ ٹوٹاں کر۔ کیا حال ہے؟ ٹھیک ہی خیریت ہے؟ دعا ہے، توں ݙے حال بلا۔ خیر ہے، الحمدللہ، توں ٹھیک ٹھاک ہی خیریت ہے؟ مطلب، الیندا نہ پیا، ہیں واسطے ایویں کیتی۔ ہاں۔ ݙے حال۔ ٹھیک ہوں۔ کینجھی کم گزرانے ہوندی؟ یہ سروس والے کم لگا گیا۔ سروس پمپ لا ݙتی ہے، ادا سروس پمپ لڳا پئے۔ جی ہاں۔ اچھا، کیا رکھی پئی فیس؟ سستا ہے۔ کتنا؟ 40، 50 روپے۔ سروس پمپ تے بندے ہی سروس کرائے رہندے، کیا ہو رہے گا؟ ہاں، بندے سروس تھیندے پئے۔ بندے دا 50 روپے ہے۔ اچھا۔ اچھا۔ سائیکل 70 روپے ہے۔ بندے دا کیوں موٹر سائیکل نکال، جیڑھا سروس تھئے کھڑے نکال۔ اے ݙیکھیں نو، بندے دا کیوں 50 ہے تے ایندا موٹر سائیکل دا کیوں 70 ہے؟ بندہ جو ہے تو پاݨی مارے، پاݨی ٹھڈا ݙے ݙے، واش کیتی ویندے۔ موٹر سائیکل کوں دھوئینوں، ولا شیمپو کرنوں، ولا دھوئینوں، ولا صاف کرنوں، ہی سارے 70 ہے۔ بندے نال کوئی میں نہ رعایت ہے، کوئی میں نہ پیار۔ اگر بندہ وݙا موٹا جام نے جو موٹا اختر ودے ماما۔ ہاں، اختر جاں آ ونڄے، اوندے 120 روپے۔ ٹھیک۔ 120 روپے، 85 ٹریکٹر تے کائنی گھندے۔ او 85 کلو زور ہے۔ بھلا مہینہ دے دھمدا نہیں، معاف کرنا۔ او صاف کر۔ او مہینہ دے مال ہک دفعہ کڈھ ویندے۔ بس کر ہݨ۔ وہ چوٹی سروس کرائی سی۔ جوان جیڑھی مٹی نہیں نکتی نا جان۔ کتھے؟ 5 مرلے دی پوری برات۔ بندہ آ کیا امر ہے؟ اینکوں تیکوں پتہ ہے، سروس کرݨ واسطے نہر گھن ونڄے، 13 والی ہے۔ نہر تاں بند تھی ویسی۔ نہر ہاں بند تھی ویسی۔ اینکوں میرے کن نہر دے نال گھن، پنج چھی والا پائپ ہے۔ ایویں نا۔ ادا اے اختر ساݙا دوست ہے، ماشاءاللہ، او ٹھوس پنڈوس ہے۔ تساں لاگو دے اتے ݙیکھسو۔ ہاں، تصویر لا کھڑے سوں۔ او اختر ہے، ٹھوس پنڈوس ہے۔ ماشاءاللہ، جوان دی ہاڈی باڈی ہے، جیڑھا کھندے۔ امان، جے ایں جاہیں ݙو ٻئے ڄمدے نا، ایکوں، ایندے ابے کوں واڑ والے موسم ہی کݨک رہاوݨی پوندی ہے، مجبور ہاں۔ تے سلامت رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو، شاد رہو۔ اڄ ایویں ٻیٹھے ہاسے سارے دوست، اساں اے گپ شپ لا گھنوں تساں نال۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، میݙے پردیسی بھراوو، پردیسی بھراویں کوں کجھ سلام دعا تے کھیڑا پھیری۔ ٹھیک ہے مارکا پردیسی، اساں بھگتا آئی۔ اساں بھگتا آئی۔ پردیس دا نام تے روندا کیوں؟ نہ بابا، پردیس دا نام نہ کر تو چھوڑ۔ شالا میں نہ کائیں پردیس نہ۔ برباد تھی ڳیا پردیسی ماں، یقین۔ ہائے وائے۔ پردیس والے اگر تیری ویڈیو ݙیہدے پوسن نا مر ویسن۔ کیا وجہ؟ او آہدن بھلی اتنا محبتاں سارے ملک جن پیا، اساں اتنا ذلیل تھئے پئے۔ اساں پردیسیاں کوں ہاں دے وچ پینا، خدا دی قسم ہے، سارا فیکشن ہے، سارا مقام ہوا کہ اصل فساد کا جڑ تو تم ہو۔ ہاں۔ ہم لوگ یہ سوچتے ہیں نا کہ یہ جو ہمارا پردیسی بھائی ادھر جاتا ہے نا، صحیح بات ہے۔ ہاں، غیر ملک میں ادھر وہ وطن کے لیے ترستا ہے۔ تو ہم علاقے کی ویڈیو بنا کر لوگوں کی شادیاں اور میلے، خوشیاں، وہ جب علاقے کی ویڈیوز دیکھتے ہیں تو دل بہت ان کا خوش ہو جاتا ہے۔ اس لیے ہم جو ہے نا تھوڑا سا دوستوں کو ہنسانے کے لیے ویڈیوز بنا لیتے ہیں۔ باقی تو آپ لوگوں کو پتہ ہے، ادھر بھی ہم پاکستان میں ایسے جی رہے ہیں جیسے پتہ نہیں ہم کدھر آ پڑے ہیں۔ بس کرو، بس۔ اوکے، اللہ حافظ۔